حق موجود. جيئي لطيف، جيئي لطيف جي ٻولي. آئون آغا ظفر ۽ پروگرام آهي لطيفي رنگ. لطيفي رنگ ۾ اڄ اسان سر ڪيڏاري جا بيت پڙهنداسين. سر ڪيڏاري جا بيت داستان چوٿون، پنجون ۽ ڇهون. داستان چوٿون، سر ڪيڏارو. عليء جي اولاد کي رڻ ۾ راتڙي پئي. ڪوفين وڏو قهر ڪيو، جو وڃي يزيد جا حمايتي ٿيا. ڪربلا جي ميدان ۾ هو امام کي پاڻي به نٿا پيارين. شهزادا جنگ جي ميدان ۾ پيغمبر کي پيا سارين، ناني کي پيا سارين. سندن شهادت جي خبر هڪ رت ۾ ٻڏل پکي پيغمبر صلي الله عليه وسلم کي روضي شريف جي مٿان اڏامي کڻي آيو آهي. ڪا جا ڍوري ڍونگري، ڪو جو وريو واء. علي شير ويا، رڻ ۾ پين راتڙي. جهيڙو لاء يزيد، علي جي اولاد سين. جهيڙو لاء يزيد، علي جي اولاد سين. سا نه پسندين عيد، جا هوندي مير حسين سين. ڪوفين قهر ڪيو، ٿيا جماعتي يزيد جا. پليتن کي پڙ ۾ ورنهه ور پيو. سڌر هون سهو، شير شهادت رسيو. ڪوفين ڪاغذ لکيو، وجهي وچ الله. ڪوفين ڪاغذ لکيو، وجهي وچ الله. اسين تابع تنهنجا، تون اسان جو شاهه. هيڪر هيڏي آ ته تخت تابيني تنهنجي. پر ڪوفي ڪربلا ۾ پاڻي نه پيارين. ڪوفي ڪربلا ۾ پاڻي نه پيارين. اتي علي شاهه کي شهزادا سارين. نڪريو نهارين، چڙهه مير محمد عربي. پرهه پکي آيو ڪربلا مان ڪهي. پرهه پکي آيو ڪربلا مان ڪهي. روضي پاس رسول جي تنهن هلي هانڪ هنئي. ڏٺم رڪ رئي چڙهه مير محمد عربي. سر ڪيڏاري جو داستان پنجون. امام حسين سان گڏ امام حسن ڪونهي. انهيء ڪري ئي يزيد تڪڙيون جلائون پيو ڪري. آفرين آهي حر کي، جنهن يزيد جو پاسو ڇڏي اچي امام سان گڏيو ۽ پنهنجو پاڻ پيش ڪيو. شهيد ٿيو. سورهيه اهو آهي جو دل جا سڀ وهم وساري. جو ميدان مان موٽڻ کي مهڻو ڄاڻي. امام حسين جا ڏند مبارڪ تير لڳڻ کان پوء ڏاڙهونء جي گل جيان پئي ٻهڪيا. سندن دستار شريف چوڏهينء جي چنڊ مثل آهي، پئي چمڪي. سندس پيشانيء ۾ سجدي جي نشاني آهي. داستان پنجين جو پهريون بيت. حسن ناهه حسين وٽ، ٻيلي نه ٻانهون. ساڻي شهزادن جو آهي اڳاهون. يزيد جلاهون. تيلان ڪرين تڪڙيون. قلعي وير ڪٽڪ ۾، هئجي حسن هو. ڀيڙو پنهنجي ڀاء سين، پتنگ جيئن پيو. آهي ڪير ٻيو؟ آهي ڪير ٻيو جو ڪري هلان مير حسين تان. قلعي وير ڪٽڪ ۾، سائو سڀ نه هون. پڙ تي سيئي پون، موٽڻ جني ميهڻو. قلعي وير ڪٽڪ ۾، پاکر جو پائي. اڃا ان کي جيئڻ جو آسانگو آهي. سورهه سوچ آهي، سورهه سوچ آهي جو رڳو ئي رڻ گهري. سورهه مرين سوڀ کي ته دل جا وهم وسار. هڻ ڀالا وڙهه ڀاڪرين آڏي ڍال م ڍار. سورهيه مرين سوڀ کي ته دل جا وهم وسار، هڻ ڀالا وڙهه ڀاڪرين آڏي ڍال م ڍار، مٿان تيغ ترار، مار ته متارو ٿئين. حر هلي آيو، حر هلي آيو، مانجهي مردانو، آهيان عاشق آگ جو، پتنگ پروانو، مان راضي ٿئي رسول رب جو، نبي تو نانو، هي سر سمانو، گهوٽ مٿانهين گهوريان. هئي هدايت حر کي، هئي هدايت حر کي ازل ۾ اسلام. هئي هدايت حر کي ازل ۾ اسلام. چڙهي آيو جنگ تي هلي هن پاران. ايندي چيائين امام کي گهوريس آئون مٿان. لا يڪلف الله نفسا الا وسعها جيڪا پڄندين سا، گهوٽ به لڳا گهاء، سو پڻ شير شهيد ٿيو. پاونگ اڀو پڙ ۾. پاونگ اڀو پڙ ۾، هڻي هزاري هول. جوهر ۽ جڙاء سين، ڪامل سر ڪنگول. رتو رت رتول، مولهيو مير حسين جو. ڏاڙهي رت رتياس، ڏند ته ڏاڙهون گل جيئن. ڏاڙهي رت رتياس، ڏاڙهي رت رتياس، ڏند ته ڏاڙهون گل جيئن. چوڏهينء ماهه چنڊ جي پڙ ۾ پاڳڙياس، ميڙي مير محمد جي مر مرڪي ماس. تنهن سورهيه کي شاباس. تنهن سورهيه کي شاباس، جو مٿي پڙ پرزا ٿئي. ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس. ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس. ڦٽن تان رت ڦڙا عليء ٿي اوگهياس. مڙئي معاف ڪياس خالق بدلي خون جي. سر ڪيڏاري جو داستان ڇهون هي آخري داستان آهي. سورهيه اهو آهي. جو نيزن مٿان پاڻ اڇلي. رڪ جو پيالو ٿيو پيئي. جنگ جو ميدان ڳجهن سان ائين ڇانئجي ويو آهي، ائين چنجهجي ويو آهي، جيئن ٻڪرين سان ڇپر ڇانئجي وڃي. ڳجهون به مانجهي مڙسن جي ماس جون شائق آهن، ڪانئر کي هو ويجهو ئي نه وڃن. جن سورمن پنهنجا سر فدا ڪيا، سي جنت ويا ۽ شهيدن کي حورن سهرا ٻڌا. امام حسن ۽ امام حسين پنهنجي خاندان کي ملهايو. سندن شهادت تي ساري ڪائنات ٿي روئي. ڪنوار قلعي جا ڪوڏيا، چانڪي تائين چيء. ڪنوار قلعي جا ڪوڏيا، جانڪي تائين جيء. مٿان اڙن اسري، رڪ پيالو پي. ڳاهه ڳجهن جو ٿي، ويٺي جن ورهه ٿيا. ڇپر جيئن پهون، تيئن رڻ ڳجهن رانئيو. ڇپر جيئن پهون ٻڪريون، پهون ٻڪريون، ڇپر جيئن پهون، تيئن رڻ ڳجهن رانئيو. ونڪا ونڪن گڏيا، ٽوڙيو ڏين ٽهون. مهاين وهون، نير مهانگو ڪنديون. ڪوپا قلعي ڪوڏيا، راوت ڪي نه رهن. سائين سر فدا ڪيا، اڳيان امامن. يجاهدون في سبيل الله ڪم اهو ئي ڪن، حورون هار ٻڌن سهرا شهيدن کي. جنت سندين جوء، فائق هليا فردوس ڏي. جنت سندين جوء، فائق هليا فردوس ڏي. فاني ٿيا في الله ۾، فاني ٿيا في الله ۾، هو سين ٿيا هو. رب ڏيکارين روح. رب ڏيکارين روء انهن جي احسان جي. حسن مير حسين جو، حسن مير حسين جو. جن نه هينئڙي جار. خالق رب جبار، خالق رب جبار، ڪين مرهيندو تن کي. حسن مير حسين کي، رنو ٽن ٽولن. حسن مير حسين کي، رنو ٽن ٽولن. گهر ماڻهوء جهنگ مروء، اڀن ۾ ملڪن. پکين پاڻ پڇاڙيو. پکين پاڻ پڇاڙيو ته لڏيو هوت وڃن. الا شهزادن، الا شهزادن، سوڀون ڏين سچا ڌڻي.